ٻيو ڪير آ نه خوشايو صاحب صفا. سائين ڪير ڪير تو آهي تون ٻڌاء ڪجهه. ڪير لڳو پيو يار ڪجهه کارائي ئي نٿو ڪجهه کارائي ته سهي نه. ڇا کائيندين؟ مڙئي چهرو ڪو مڙئي وات کٽو ٿئي. ها ها. مان کارائين. کارائيندين نه هاڻي تون ڏي آيو آهيان ته. هل ٺيڪ آ مان هي هڪڙو دال ورتو هيو پنهنجي لاء. ها. پئسا مان ڀريامانء. صحيح آ پر دوستي لاء قربان آ. ها. سمجهئي؟ ها. دوستي سنگت ۾ اسان قرباني ڏيندا آهيون سر به ڏيندا آهيون. ها. سمجهئي صاحب؟ صحيح. معنيٰ اهڙي حساب سان کا کا مسئلو ناهي. کاڌئي؟ کاوان ٿو. ها کا کا. 2 منٽ مان دوست ڏي فون ڪيان. ها ڪري. هلو گلچو چال والا. ڪوچا خير مزي ۾ ٽائيٽ. ها يار هتي ويٺو هيم خليل سان گڏ پارڪ ۾. پوء خليل چيو يار مونکي ڪجهه کارائي بک لڳي آهي. مان چيو هاڻي دوست آ ڪو مسئلو ئي ناهي مان ڏنومانس دال وٺي ڏنومانس ڏين پيارو. اڙي تو پئسا مان ڀريا چريا پئسا مان ڀريا ها نه سنگت ۾ معنيٰ قربان آ نه سنگت ۾ قربان آ سنگت ۾ سر به قربان آ دال ڇا آهي چريو ٿيو اٿئي ها پوء ملون ٿا شام ملون ٿا ملون ٿا ها نه مسئلو ئي نه آهي بي ته بي چاچي ڏي فون ڪيان پاڻ ڏي. هلو چاچا ڇا حال وال آهي؟ ڪير ڪير چاچا هتي پارڪ تي ويٺا هئاسين خليل ناهي مارو دوست جيڪو مون سان روز گڏ گهمندو اٿئي. ها هن کي چيو يار مون کي دال کارائي پوء مان دال وٺي ڏنومانس. ها پئسا مان ڀريا پئسا 10 رپيا دال پئسا مان ڀريامانس. مان چيو سنگت آهي نه سنگت نڀائڻو آهي نه نه ڇا نه ڪو مسئلو نه آهي شام ملون ٿا صحيح آهي صحيح آهي نه ڪاڪا سنگت ۾ ماڻهو به ته مامي ڏي فون ڪيو. هلو ماما السلام عليڪم ڇا حال آ ماما خير آ خوش آ مزي ۾ ٽائيٽ ڳوٺ اينداسين ماما ڪو مسئلو ناهي ماما هي ناهي خليل مارو دوست جيڪو هوندو تي مون سان گڏ ها ان کي بک لڳو مان کي چي يار ڪجهه کارائي ته ڇئي مان وري دال وٺي ڏنومانس ڏي يارو پئسا به مان ڀريامانس ماما قسم سان ڪو مسئلو ناهي سڀاڻي ملنداسين ڪو مسئلو ئي ناهي پئسا مان ڀريامانس پئسا ها ها ٽينشن نه ڪر ٽينشن ئي نه ڪر مامي کي چيو تور چاچو نه تور چاچو ان نمبر موٽ پيو اٿئي اچھا ها فون ڪياس دوست تي مارو تور چاچو ڏسجانء هلو السلام عليڪم با چال والا گلشو کيرا کچا مدي ۾ ٽائيٽ سائين هي تارو ڀاٽيڙ آهي خليل ها ها مان سان مان ڏي آيو مان کي چئي يار مونکي بک لڳو آهي مونکي ڪجهه کارائي مان چيمانس ڪو مسئلو ئي نه آهي دوست آ اسان جو تون پري پيارو مان دال وٺي ڏنومانس ڏي يارو مان چيمانس ڪو مسئلو ئي نه آهي پئسا مان ڀريامانس پئسا مان ڀريامانس قسم آهي ڏس مان قرآن کڻائي پئسا مان ڀريامانس بس پاڻ سنگت ۾ قرباني ڏبي آهي نه ائين ٿوري هوندو آهي ائين هوندو آهي ته السلام عليڪم سائين او ها وعليڪم السلام او مجا جال والا ها خير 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 مدي ۾ ٽائيٽ الله ڪٿي رٿي اچي بس اتي ئي گهمون ٿا ڪاڏي وئين هيڏي ويو هم ڪم سان هاڻي گهر پيو وڃان ها ها اي يار خليل مڏي آيو دوست آ پنهنجو پارو خبر نه اٿئي ها مان کي چئي يار بک لڳو آ مان کي ڪجهه کارائي مان وري ڏي يار دال وٺي ڏنم پنهنجي پئسن جو وتو هن کي ڏنو مان چيو کاء سائين قرباني ڏنئي نه مان قرباني ڏي دوستي ۾ يار اٿئي سنگت ۾ سر قربان آ قربان اي دال اي ايڏي وڏي قرباني مان ڏيندم وڏي ڏنئي سائين سائين ها باقاعده دوستي آ رشتو آ رت جو رشتو آ ها سائين ها نه سائين قرباني گڏ کائو ٿا گڏ پيئو ٿا معني اهو هن کي دال ڏنم نه ڪتي وانگر کائي پوء هي ته اهو دوستي آ سنگت آ نه کل ته صحيح نه سائين ڇا لڳو سائين سائين خوش آهيو خوش آهيو خير آ سائين مزي ۾ ٽائيٽ سائين خير آ مزي سائين هتي ويٺا هلي ڪچهري پيا ڪيون هن مجاهد کي مان ٻڌايو ته هي خليل موري آيو مان کي چئي يار بک لڳو آ هتي ويٺا هاسين مان کي چئي يار ڪجهه کارائي جائي مان وري ڏي يار دال وٺي ڏنومانس پنهنجي پئسن جو نه ڪري قسم سان پنهنجا پئسا سائين ٻڌاء پوء پئسا ڏنيمانس نه دال ڪتي وانگر بکائي. سائين معنيٰ دوستي دوستي سنگت ماڻهو نڀائي. نه نه معنيٰ اهو ٻڌاء اهو کائي ڪيئن پوء معنيٰ ڪتي وانگر. هڪ دفعو ٻيهر ٻڌاء ڪيئن ڪيئن پوء کائي. به هن واري مامي ڏي به فون ڪيا هن واري مامي ڏي فون ڪئي. هلو دا. ها چال والا بخشل ڪير آ گڇ. ايتوار ناهي ڀاڻيجو ناهي ڀاڻيجو خليل. ها. ان کي مان دال وٺي ڏنو مين مک چي يار ڪجهه ڪرائي مان پيسا ڀريا پنهنجا پنهنجا پيسا ڀري ڪري دال وٺي ڏني مان چيو کا غريب آ مان چيو دوستي آ سنگت آ نه مان سنگت ۾ قرباني ڏبو آ ڏنومانس نه چي وري دال ڏنومانس پوء ڪتي وانگر پيو کائي ٺيڪ آ. کڻ. ڇا ٿيو؟ ڏهين دال کارائي ٿي، سڄي ملڪ کي ٻڌايو ٿي، ڦچري ڪئي ٿي هتي. پوء ٻڌايان نه ڇا؟ ٻڌائي ته سگهي ٿو نه ماڻهو. ته مهمان ماڻهو هوندو آهي، کارائيندو آهي ته ان جي باري ۾ ٻڌائيندو آهي ماڻهن کي. قرباني ڏنو هيڏو دال کارايو توکي به نه ڪيان. ته ڪروڙن جي دال آهي، ڏهين ئي دال جي ڪري معنيٰ تون سڄي ڦچري ڪري آقائي کي ٻڌايو ٿي، چاچي کي، مامي کي، فلاڻي کي، ٽيري کي، دوست کي، سعوديء وڃي ڳالهيون پهچايون ٿي. بي نيمڪو آ نه تون. بي نيمڪو ته صاحب نيمڪ کائي ڪري تون منهنجي گلا ٿو ڪرين. تون ڏهين واري دال کائي سڄي پڇري ٿو ڪرين سڄي. گڏ کائڻ پيئڻ وارا دشمن ٿيندا آهن، ماسٽر منظور صحيح چيو. تون قرباني منهنجي توکي وسري وئي. ناهي سگهه ايڏي دال کارائي سگهت ۾. نه کپي تنهنجي دال هليو. گڏ کائي پيئڻ گلا ٿو ڪري بي نيمڪا.